یہ میرے دوست کی ہے۔ ہاں۔ یہ ہم تقریباً، یہ کھاریاں میں تقریباً ہم آج سے 5 سال پہلے ہماری ملاقات ہوئی تھی۔ ہاں۔ میرا اچھا دوست ہے، شیخوں کی بستی ان کا گھر ہے، ٹھیک ہے۔ اچھا۔ ہمارا ان کے ساتھ اچھا تعلق ہے۔ ہاں۔ ٹھیک ہے، آج بائی چانس اس نے مجھے وہاں دیکھا ہے، وہاں پہ۔ ہاں۔ اس نے مجھے پہچان لیا ہے، بھائی اب اسپیشل واپس آ گیا ہے۔ بہت اچھا یار، یہ ہوتی ہے محبتیں، یہ ہوتی ہے محبتیں۔ اس بھائی نے اس کو پہچانا نہیں ہے۔ ہاں۔ یہ ساتھ سے گزر رہا تھا، ہاں۔ اس کی بو نے اس کو ساتھ۔ خدا والی کلفی لڳی کھڑی ہے کتے کوں۔ اللہ کو نہ ملسی، تاں پچھتاوے۔ اساں 100 جیتے تاں اساکوں 100 ݙیسن۔ اچھا۔ اساں ہارے تاں اساں پرلے کوں صابݨ گھنسوں، دھانس انتہا ہے توں۔ کیڑھا ہے؟ او پرلا، پرلا۔ شوریا۔ شکل اپݨی ݙٹھی دی، بگاڑ دے منہ والا۔ شکل اپݨی ݙیکھ۔ ایندا منہ ایویں جیویں منڈی چ کریلا رلدا پیا۔ بھائی جان، ایندا منہ ݙیکھ گھنو، اللہ دا شکر ہے، جیویں گلی خرماݨی پئی ہوندی ہے۔ ݙاند ایویں جیویں پکی تے لیکے لڳے پئے۔ منہ ݙیکھا جیویں گٹر دی ڈیڈ کوں پیپسی لڳی پئی ہووے۔ ایندا منہ ݙٹھا وے۔ السلام علیکم بھائی، جیویں کہ تساں میکوں ڄاݨدے ہی وے، زوار محسن۔ تاں بھائی، سب توں پہلے سب کوں سلام تھی ڳیا، اوندے بعد بھائی کریندے ہیں نواں نواں ولاگ شروع تے سوہݨا جیہاں ولاگ۔ تاں بھائی، اڄ بیڈ نیوز اے ہے کہ بھائی نا، موبائل بالکل خراب تھی ڳیا، اینڈرائڈ چھوٹا موبائل، کیونکہ نا اوندے بغیر میݙا موبائل آئی فون جیڑھا ہے نا، جیندے تے ولاگ ہݨ بݨیندا کھڑاں، اے بھائی اندھا ہے۔ مطلب اے ہے کہ بھائی اے والا جیڑھا موبائل ہے میݙا، اے والا، ایندا اے والا بٹن جیڑھا کھڑا ہے، اے بالکل خراب تھی چکا ہے۔ کیوں خراب تھی چکا ہے کہ سمجھ نہیں آندی۔ رات ہی اساں جیڑھے ویلے چاہ پیوݨ ڳئے نا تے اتھاں بالکل بیٹری ودی 25%۔ اے والا جیڑھے 25% تے آندے تے 25% ویلے نا اݙا چھڑیندے ساری، تے اے والا تھیا ڳیا بالکل بند۔ ولا اے آن والا بٹن آن نہیں تھیندا ہئی۔ میں بڑا پریشان بھئی، ایکوں ہݨ کیویں آن کراں؟ میں کہیں ویلے چابی، کہیں ویلے سوئی، کہیں ویلے کہیں شے نال ایکوں کیتے، لیکن نہ، آن نہیں تھیا۔ پوری رات ایکوں چارجنگ تے لائے، لیکن چارجنگ 100% پوری کیتی سی۔ تے آئی فون کوں لائے، اوں وی 100% کر کے نا، بالکل میں فجر نال اٹھاں، ݙٹھا تاں ݙوہائیں تھئے پئے ہن، لیکن نا، موبائل آن نہیں تھیا۔ ولا میں فجر فجر نال ڳیاں، ناشتہ چا تے، ناشتہ چا کے دکان تے آیا۔ ولا میݙا ہک یار ہے کامی، او ہے بھنڈ، میݙا ہے یار دوست، بڑا اچھا نائس آدمی ہے۔ جیڑھے ویلے ڳئے نا، بڑے عزت نال الواݨا ہے، بڑا اوندا اخلاق ہے، بڑا احترام نال الویندے۔ I love you کامی۔ تاں ولا بھئی، اوں میکوں نا آکھیا بھئی نا، اے کم سے کم ہݨ میں جوڑ ݙینا، لیکن میݙی دکان دا وی پچھوں دیر تھی، بھئی کم سے کم اوں ویلے ٹائم ہوسی 8:30 دا۔ تاں ایں وجہ توں نا بھئی، میں اوکوں آکھیا بھئی میں واپسی ول آساں، توں ولا میکوں موبائل جوڑ ݙیویں، لیکن میݙا موبائل جوڑ چا، میں ویندا پیا کم تے۔ اتھاں آیا، اتھاں اپݨا کم کار کیتا میں، کم سے کم اتھاں میکوں وڄ ڳئے ہوسن 12۔ 9 وڄے کم شروع کیتا، 12 وڄ ڳئے، 3، 4 گھنٹہ دا کم کیتا میں۔ تے تساں ہی ہر ولاگ وچ آہدے ہوسو کہ ہر ویلے اپݨی دکانداری ݙسیندے، تے لالا ساݙی ہے وی ایہو جیڑھی روٹین وارے تہاکوں ݙسیندے ہیں، بنا ساݙی ایہو دکانداری ہے، غریب خانہ ساݙا ایہو ہے۔ بس اوندے بعد کم کر کے ولا پچھاں ڳئے، اوں جوڑا ہے۔ تے اوں میکوں آکھے بھائی جان ایندی نا نویں چپ پئی ہے، نویں چپ اوں آکھے کم سے کم ہے 600، 700، 800 روپے دی، لیکن توں 400 روپے ݙے، توں میݙا یار ہے۔ بھائی اوکوں 400 روپیہ ݙتا سے، ولاگ کیوں اپلوڈ نہیں تھیا؟ ایں وجہ توں اپلوڈ نہیں سے کیتا، نہ ای فنی ویڈیو اپلوڈ کیتی سے، ایں وجہ توں نہیں سے کیتی کیونکہ نا میݙا موبائل خراب ہے، کیونکہ نا آئی فون ساݙے والا ہے محتاج، ایکوں سݙیندن جے وی۔ اے والا موبائل ایندے بغیر اپلوڈ نہیں تھیندا ہے۔ ولا ساکوں ٻیاں کول ہاٹ سپاٹ منگدے شرم آندی ہے، تے یا پیکج ساݙا نہ ہووے تاں ساکوں شرم آندی ہے۔ منتھلی میݙا پیکج ہوندا، میں اوہو لویندا۔ تاں گرمی چوکھی چوکھی ہے، تاں متھے تے میݙے پسینہ ݙسدا پیا ہوسی، چنڳا بھلا پسینہ ہوسی۔ تاں اڄ چیلنج دا میچ ہے لیلے نال، لیلا قیصر، لیلا اگر ولاگ وچ اکثر آندے۔ اڄ تیجی وار او میݙے کول جیتدا کھڑا، راتی چاہ دے پیسے میکوں ہر ویلے ݙیوݨے پوندن۔ پنج چھ بندے ہوندے ہیں، لیکن چاہ دے پیسے میکوں ݙیوݨے پوندے ہیں۔ تریجھی وار مسلسل میں ہردا کھڑا۔ کوئی اتنا لک گندا تھیا کھڑا ہے کہ سمجھ نہیں آندی، کوئی لک کونی ساݙا۔ تاں اڄ قیصر لیلے نال چیلنج دا میچ ہے۔ اوندے بعد میچ ہک وݙا میچ رکھی کھڑے، علی میں تھی ڳیا، اللہ تعالیٰ بھلا کرے۔ اے قیصر لیلا، اتھاں ساݙا میچ ہے اسد سومیان نال۔ اگر کوئی اسد سومیان کوں ڄاݨدے تاں لازمی کمنٹ کریسی۔ اسد سومی ٻہوں اچھے بیٹسمین ہن، کروڑ دے چنڳے نامور بیٹسمین ہن۔ تاں ساݙا انہاں نال میچ ہے، انہاں ساکوں آکھیا جی ٻدھ دا میچ۔ میں آکھیا ٹھیک ہے، لیکن او بھائی جان انہاں دی ٻہوں تکڑی ٹیم ہے، ساݙی اوندے کول تھوڑی گھٹ ٹیم ہے۔ کم سے کم 50% فرق ہے، 50%، 100 چ 50% فرق ہے۔ تاں انہاں نال ساݙا میچ نا، میچ اساں لا ݙتا، اساں اے آکھیا بھی اتھاں نال اساں میچ لازمی لیسوں، لیکن اساں پچھاں نہ ہٹدے، کیونکہ نا میں وارث شاہ دے شاگرد ہاں، وارث شاہ میݙا استاد ہے، کیونکہ نا کرکٹ، اگر میکوں کرکٹ سکھائی ہے تاں وارث شاہ، کامران، زوہیب شاہ، اے میݙے یار ہی ہن، دوست ہی ہن، لیکن نا کرکٹ میں انہاں کول سکھی ہے۔ شغل میلہ انہاں نال میں کیتا، لیکن انہاں میکوں ہک آکھا ہئی بھی ݙرنا شرنا نہیں، میچ لاوݨا۔ میں کہ اوکے کرو۔ میچ اڄ انہاں نال لاوݨا ٻدھ آلے ݙینہہ، او وی تہاکوں ولاگ دے وچ سارا ݙکھیسوں۔ اڄ اے قیصر لیلے نال میچ، اتھاں وینے ہیں، لیلے دا وی ولاگ بݨیسوں، ونڄ کے پچھسوں بھی کیا سین ہے۔ تاں اوندے نال کھیݙ کھوݙ کے تاں ولا تہاکوں شامی رزلٹ ݙسیسوں بھئی کون جیتے کون ہرے۔ فائنلی ویور گراؤنڈ دے وچ پہنچ چکے ہیں، لیکن نا گراؤنڈ دے وچ سب توں پہلے پہلے میں آ چکا، پچ پئی ہے اینڈ او سامݨے۔ میکوں لڳدا ہے اڄ میں بہت جلدی آ ڳیا گراؤنڈ دے وچ۔ اڳے تاں میں جیڑھے ویلے آنا سارے چھوہر آئے کھڑے ہوندے نی جاہ دے اُتے، لیکن اڄ تاں کوئی چھوہر وی نہیں آیا۔ میکوں لڳدا میں بہت جلدی آ ڳیا۔ لڳدا ہے تیمور شاہ، او بالکل سامݨے آندا پئے زومنگ تے، او چٹی کٹ آلا ہݨ آندا پئے۔ چلو ݙیہدے ہیں۔ چل بھئی اے۔ ہو جا، ہو جا، زوم تھیا تے ولا ہٹدا نہیں پیا ہئی۔ تاں بھئی دوست، اتھاں اپݨے گراؤنڈ دے وچ آئے کھڑے ہیں، کرکٹ شروع کریندے ہیں۔ لیلے کال کیتی سے، علی کال کیتی سے۔ بالکل او نیڑے آئے ودن، بٹھے دے نال آئے ودن، او جیویں آندن انہاں دا وی انٹرویو گھندے ہیں، انہاں کول پچھدے ہیں بھئی انہاں دی کیا صورت حال ہے، او میں کپتان نہ بݨدا، لیکن او کپتان بݨیندے ہیں۔ بݨدا ہے، نہیں بݨدا، او وی انہاں کول پچھدے ہیں بھئی کیوں نہیں بݨدا۔ تاں تہاکوں ݙسیندے ہݨے تھوڑی دیر بعد او پہنچݨ والا ہے۔ کتنے دا میچ لائی پئے وے؟ 100 100 دا میچ ہے سر جی۔ چوکھے the game ہے۔ لیکن اساں 100 ہرے نا انتہا۔ اساں 100 جیتے تاں اساں کوں 100 ݙیسن۔ اچھا۔ اساں ہرے تاں اساں پرلے کوں صابݨ گھن ݙیسوں، دھانس انتہا ہے توں وی۔ کیڑھا ہے؟ او پرلا، پرلا۔ شوریا۔ شکل اپݨی ݙٹھی وی بگاڑ دے منہ والا۔ شکل اپݨی ݙیکھ۔ گھاٹے دا پتر۔ اے یار، تیکوں جو پیسے ݙیندے، 100 روپیہ ݙیندے، توں دھاں پوویں تے کیا ݙے؟ میں نہ دھاندا، میں اللہ دا شکر ہے، دھاندا وداں۔ ٹائر دی شکل ݙیکھو نا، جیویں ٹائر کھلا نا، اوویں منہ ہی۔ ݙیکھ۔ کیا کرݨا چاہندا توں استاد؟ ہاں؟ کیا جی ویڈیو بݨاؤ، ایندی بݨاؤ۔ استاد۔ یار، ہے جی نہیں۔ ہاں، کے جی بݨاوݨی؟ جی نہیں، باس۔ کے جی بݨاوݨی؟ یار، زوار کوں لائیو چلا کر۔ میں لیلا برانڈ کول تیا، میں تیری بڑے نہ آندا پیا۔ لیلا برانڈ۔ ہاں، استاد۔ جی۔ ہاں، سر۔ ایندا منہ ایویں ہے جیویں منڈی چ کریلا رلدا پیا۔ بھائی جان، ایندا منہ ݙیکھ گھنو، اللہ دا شکر ہے، جیویں گلی اچ خرماݨی پئی ہوندی ہے۔ خرماݨی دا ناں تاں زندہ جا۔ گرماݨی۔ گرماݨی پئی ہووے، او آ کے۔ اے قوم دا ناں چا ݙتا اس کہیں دا۔ اے خرماݨی۔ اچھا، خرماݨی۔ اچھا، اے ݙس بیڑا جی۔ ہاں؟ ایندے ݙند ایویں جیویں پکی تے لیکے لڳے پئے۔ ایندے ݙند ہاں، استاد۔ ایندے ݙند ݙٹھے رکھو۔ ایندے ݙند ݙٹھے وے۔ تمہارے خالی ݙے ݙتے ہو کو۔ ودے مارے وچ۔ ایندے ݙند ایویں جیویں 25 سالاں توں مردہ قبر چ پیا ہووے۔ ایندا منہ ݙیکھا جیویں گٹر دی ڈیڈھی کوں پیپسی لڳی پئی ہووے۔ ایندا منہ ݙٹھا وے۔ او جیویں ٹیر نال، لیور نال ٹیر نہیں کڈھیندے۔ ہاں؟ جیڑھا لیور نہیں ہوندا، جیڑھا ٹیر کڈھیندے نہیں، ہاں۔ منہ اوویں جیویں پیپ ہوندے۔ لیلا برانڈ۔ بھائی، لیلا برانڈ پہنچ چکا ہے گراؤنڈ میں اور کلفی بھی کھا رہا ہے۔ یہ کلفی کیسی ہے آپ جو لے رہے ہیں؟ جی، یہ میرے دوست کی ہے۔ ہاں۔ یہ ہم تقریباً، یہ کھاریاں میں تقریباً ہم آج سے 5 سال پہلے ہماری ملاقات ہوئی تھی۔ ہاں۔ میرا اچھا دوست ہے، شیخوں کی بستی ان کا گھر ہے۔ ٹھیک ہے، اچھا۔ ہمارا ان کے ساتھ اچھا تعلق ہے۔ ہاں۔ ٹھیک ہے، آج بائی چانس اس نے مجھے وہاں دیکھا ہے، وہاں پہ۔ ہاں۔ اس نے مجھے پہچان لیا ہے، بھائی اب اسپیشل واپس آ گیا۔ بہت اچھا یار، یہ ہوتی ہے محبتیں، یہ ہوتی ہے محبتیں۔ اس نے نا، اس بھائی نے اس کو پہچانا نہیں ہے۔ ہاں۔ یہ ساتھ سے گزر رہا تھا، اس کی بو نے اس کو ساتھ۔ ایک ہی بات ہے، ایک ہی بات۔ گھر کی بات ہے، گھر کی بات ہے۔ یہ بھائی، آپ نے اردو میں جواب دینا ہے، آپ کہاں سے ہیں بھائی؟ نہیں، نہیں، آپ کو دینا پڑے گا۔ سر، فیلڈ پہ گیا۔ یہ میرا دوست ہے۔ جی، جی، تمہارا دوست ہے۔ ہاں۔ نہیں۔ کتے کوں دال ہی کلفی لڳی کھڑی ہے، کتے کوں۔ اللہ کوں نہ ملوسی، تاں پیسہ لڳا۔ تیرے تے درود دے دے۔ اچھا۔ چوپے لئی کھڑے کلفی دے۔